ለምንድነው መበሳጨት የሚያስፈልገው? አፊያ ከሰጠው ሁሉ ነገር አለክ። ወላሂ አላህ አፊያ ከነጠቀ የፈለገ ነገር ቢሰጥክ አትደሰትበትም። ያንን ወቀው ስትበላ ሊጣፍጥ፣ ስትጠጣ ሊጣፍጥ፣ ስትለብስ ሊያምርብ፣ ሰዎች ሊወዱና ሊያቀርቡ የሚችሉት ወላሂ አፊያ ሲኖርህ። እስቲ ታመተኛ ሰዎች 2-3 ቀን መልተመላልሰው ሊጠይቁ ይችላሉ። ከዛ በኋላ ማለት ነው ፋይል ዝግ ውበትህ አፊያ ከእስልምና በኋላ። ለዛም ነው ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ሐዲስ ኢማሙ ትርሚዚ ሐዲስ أبو بكر الصديق رضي الله عنه نبي عليه الصلاة والسلام منالو اسألوا الله العفو والعافية فإن أحدا لم يعط بعد اليقين خيرا من العافية. الله سبحانه وتعالى سلام مونن النات إينان مالنو ملال ساچو طيقوت لمنوت عندم سو كيقين بوالا كأمنت بوالا كأسلمنا كإيمان بوالا تلك يونا ملكام يونا نقر عالتستم كاتئنا يبلت على النبي عليه الصلاة والسلام كأسلمنا بوالا تلك عافية تبلو ميقوترو تلك وصقا عافية تئنا تئنا وبتهنم والله باينورهم وهاتتتا بالتنيام عافية اسكالة رسول نقر عليك بليون نورو قن عافية بالتاتا كل نقر عالتاليان نوك سلزيات تبساجو الحمد لله اسرام سينور الحمد لله اسرام ساينور يمأمن باري كلهم الله سبحانه وتعالى امسكاي مون አለበት። ስለዚህ ሳሊህ ምንድነው ያሉት ለልጃቸው قد سلم دينك وجسمك ومالك وعيالك فاكثر الشكر لله تعالى. الله بدينك እስካልፈተነ ድረስ በጤና እስካልፈተነ ድረስ የሰጠህን ነገር ወስዶ ማለት ነው እስካልነሳ ያኒ እስካልወሰደበት ድረስ በሰጠህ ቤተሰብ እስካልፈተነ ድረስ አላህ ሁሉን ነገር ሰጥቶካል። ትልቁ ፈተና ታውቃላችሁ በዲን መፈተን። በዲን ተፈትነናል አልተፈተንም አልহামዱሊላህ። ስለዚህ አሁን የምናየው ነገር ልክ አላህ ማለት ነው ምንም አይነት ጸጋ ያልሰጠን መስሎ ስንበሳጭ ራሳችንን ስንበላ ራሳችንን ስንወቅስ ነው የምንውለው። አፊያ አለክ። ለዛም ነው ዑለማዎች ምን ይላሉ? العافية إذا دامت جهلت وإذا فقدت عرفت. الله سبحانه وتعالى يسدد يالي لسولي يسدد وسأقام على النو أن يكتلش منم ساتون يكتلش اندوان ترسالش نقرقن الله سبحانه وتعالى يسدون عافية ملس يوسدبت اندوان دقمو الله يسدين نقر لكا تلقنا ميبالو نقر اون تزيلو ألنا. لذان علماء رحمة الله عليه على الجميع من يلالو أسأل عافية تاج على رؤوس الأصحاء لا يراه إلا المرضى. عافية ما لن بسولي جنقلات لا يتكمتش قوبنج يقوبنتها مالتنا معرقنا مياوكو إنا التاسوني سلزي عافية العافية الله عافية كسر كل قرار. نزل النبي عليه الصلاة والسلام حديث إمام الترمذي حديث عبد الله بن عمرو حديث عبد الله بن محسن الخطمي رحمة الله عليه. النبي عليه الصلاة والسلام من يلاله من أصبح منكم آمنا في جسمه آمنا في سربه معافا في جسده وعنده قوت يومه فأكأنما حيزت الدنيا بحذافيرها.